بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ئەمدى ئايا سوفىيانىڭ ئېچىلىش، يەنى ئىككىنچى قېتىملىق فەتھى زەپىرى دۇنيانى يېڭىدىن بىر زىلزىلىگە سالدى ئەمدى. مۇسۇلمانلار دۇنياسى خوش بولدى. خىرىستىيان دۇنياسى خاپا بولاپ قالدى، ئۈزۈلۈپ قالدى. ئۆزىنىچۇ خورلانغاندەك ھېس ئەتتى. بۇنداق بىر شەي يوق. ئايا سوفىيانىڭ ئەسلى ياخشىلىق نىيىتىگە قۇرۇلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇنى ئەزىز قىلدى دەپ چۈشىنىش كېرەك. ئايا سوفىيانىڭ 1500 يىللىق تارىخىدا تۈنۈگۈنكىدەك، يەنى 24-چىسلا، يەنى 7-ئاينىڭ 24-چىسلادەك ئىززەت كۆرگىنى يوق. شەرەپكە ئېرىشكىنى يوق. تۈنۈگۈنكى كۈن، يەنى 24-تەممۇز، يەنى 7-ئاينىڭ 24-كۈنى ئايا سوفىيا سېلىنىپ، قۇرۇلۇپ، كىلىسىگە ئۆزگەرتىپ، جامىغا ئۆزگەرتىپ، ئەڭ شەرەپكە ئېرىشكەن كۈنى. تۈنۈگۈنكى كۈن ئايا سوفىيانىڭ شەرىپى ۋە ئىززىتى كۈنى. ئايا سوفىيانىڭ 1500 يىللىق تارىخىدا تۈنۈگۈنكىدەك ئىززەتكە ۋە شەرەپكە ئېرىشمىگەن ئۇ. خىرىستىيان دۇنياسى، خىرىستىيان ئالىمى بۇ ھەزرىتى ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئىززىتى ۋە شەرىپى، ئىنجىلنىڭ شەرىپى ۋە ئىززىتى دەپ تونۇشى لازىم. تۈنۈگۈنكى كۈن ئايا سوفىياغا يېڭى بىر شەرەپ، يېڭى بىر ئىززەت، يېڭى بىر چوڭ غەلىبە، پەتھى زەپەر قازاندۇردى. بۇ مۇسۇلمانلار ئۈچۈنمۇ ئورتاق، خىرىستىيانلار ئۈچۈنمۇ ئورتاق، كاتولىكلار ئۈچۈنمۇ ئورتاق. بۇنى، بۇ ئايا سوفىيانىڭ بۇ زەپىرىنى يالغۇز مۇسۇلمانلارغا خاس قىلىۋېلىشنىڭ ئۆزىچۇ مەن توغرا دەپ قارىمايمەن. مۇسۇلمانلار قانداق ئورتاق بولغان بولسا، خىرىستىيانلار ئۈچۈنمۇ شۇنداق ئورتاق قىممەتكە ئىگە. شەرىپىنى تاپتى، ئەسلى ئىززەت ۋە شەرىپىنىچۇ 24-تەممۇز، يەنى 7-ئاينىڭ 24-كۈنى يېڭىدىن بىر شەرەپ ۋە ئىززەت قازاندى دەپ تونۇشقا بولىدۇ. بۇنى ھەرگىز خىرىستىيان ئالىم، نەسارىيە، خىرىستىيان ئالىمى بۇنىچۇ ئۆزلۈكىدىن، ئۆزىگە نىسبەتەن يېڭىلىش، خارلىق ياكى مۇسىبەت ياكى شۇ بىر يېڭىلىش دەپ چۈشەنسە بولمايدۇ. بۇ ئايا سوفىيانىڭ ئىززىتى ۋە شەرىپى نېمە بىلەن كەلدى؟ ئەسلى قۇرۇلۇشتا ياخشى نىيەت بىلەن قۇرۇلغانلىقىنىڭ مەھسۇلى تۈنۈگۈن چوڭ ئىپادىسىنى تاپتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.